مالك مزار، وعدنا سيد جابر بقبة ومنار. كون قبرك يا الحسن بالناصري، خاف قالوا لك خبيثة والله بيضة، قلوبهن اسأل الحبوب عن الشيعة كن، شيعة كن وجعفرية، ما عندنا لا إبراهيمية ولا عندنا مولوية ولا عندنا أكبرية ولا عندنا قاسمية، كل احنا ناس بسطاء مولاي يا أبو القاسم، كل احنا ناس بسطاء وفقراء ونحبكم، وطلعنا لقينا دين أهلنا دينكم، فما نعرف هاي الأديان وهاي الأشياء اللي جات تجينا الخارجية، ما نعرف منين. الله يلعنهم جميعا إن شاء الله.